مسلم كشخصيه او اسلام ككدونيو اسلام كيو وباهي شخصيه وباهي انه نقض قف قف مسلم كا محل كدونيا انه او نقض انه سو يرا قف مسلم اي اي ان ظلمي بين زوجات كدعى واه ظلمي قطر خاصه ان رجا ان واحد اركيسا ان ظلمي اد وفربدان اي كدعان ايغو الله سبحانه وتعالى ان كغا عبسنين حاسسكو هدي اد اد هويدا يا ابهات اد عاسي اد وهيد علمها عاسي نقنايا ولين العلماء وحي يراهن وحيابها الدنيا كسو دغدغ عقابته او الدنيا كسو دغدغته وحاكا او هري اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب علمنا ما جهلنا وذكرنا ما نسينا وانفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا إنك أنت السميع العليم الحمد لله إله مهديس وهذا المركة لنقصه الله بني هذا أنه أسحسسنينا وناك وحمدنا إسكره بينا إله سبحانه وتعالى حكبر لما أنتم بأ إله نقدر كوي كو انتفاع كي لو شيغي كي شيغبا ان waxa noo socota xalaqooyin aad iyo aad muhiim u aha waan kaga hadlaynay in dadka ama dadka ku dhaqanka diinta islaamka oo dadka qaar kood ay u fahmeen inay tahay ama ay ku soo koobeen in mas'aloyin oo gaar ah kale in diinta ninkii sameeyay oo diinta ku dhaqmay in ka tageen mas'aloyinka qaar koodna taasna ay keenin karto qofka muslimka inuu ku katsoomo ان اعماش وناكسن ير وصمينا يخليه ان او الى لنين حمينتا كدع حمانتا كدعيسا ساس دراديد مركز تحضر اركتا ان الهي سبحانه وتعالى وحان يردين تيسان وحي كتاقنتا لبركني او افعل لا تفعل وحيتا وحا سمي وحسن سمين معي الاوامرت الهي سبحانه وتعالى انا لتمادد وصونك يسالات يحج كوكالي لكن الهي وحوكا حار انتمي اتسكا سميسيد waxay keenin kartaa birri ee ma difaaci karto xumadaadi wanaagaaga badna ama ficilka amarka aad sameeyneysay xumaanta aad sameeyso ayaa qaadanayso oo waxaad arkaysaa markii qiyaamaha la tago hadii xumaantaada miisaan ayaa jira ilaahay subxaanahu wa ta'ala sida quraanka noogu sheegay fa amma man saqulat mawaazinuhu fa huwa fi 'ishatin raadiyah wa amma man khaffat marka mawaazinkaas dhinacna waxaa saaran acmaashaada wanaagsan dhinacna waxaa saaran acmaashaada xun ayaa saaran garanaysaan miisaanka laba qayb uu leeyahay marka maanta dhan hadii aad miisaankaaga aad markasta aad miisaanka xasanaadkaaga u badanin oo markaas miisaankaaga uu khafiif noqdo xasanaadkaagii naartu qofka galaya amaal kasta sameeyo wanaag ah marka shaydaankan sidiisaba cadowtinimadiisa waxaa ka mid ah oo ilaahay subxaana wa tacaala ballanta uu la galay inuu ibni aadamkan uu ka fasaadinayo diintooda waxay ka mid ahayd inuu ku yidhaaho kaliya xumaanta inuu dhinac ka amro oo hadafkiisu waxay tahay xumaantaada inay badato maxay qofka hadii xumaantiisa ay badato miisaankiisa oo wanaag way yaraanaya markaas waxay noqonaysaa inuu naarto ku dhac waciyaada billah saas daradeed caalam islaamiga waxaa arkaysaa in dadka intooda badan waxay ku katsoomaan in nacm qofka muslim haduu yahay ilaahay subxaanahu wa ta'ala kalimatu la ilaha illallah hadithul bitaqa wa hadith sahiha laakin qofka waxaa laga soo jaraya cadaabkii waa soo maraya oo kuma waaraayo naar kuma waaraayo hal yira qofkii tawxiidkii qaata ama uu ilaahay subxaana wa tacaala ku sugo laakiin ilaahay caadil waa inaad tiraahid caadilnimadiisa waxay keenaysaa inay ka dhalato inuu ilaahay subxaana wa tacaala qof kasta xaqeeda uu siiyo jaanibkaas markaan ka soo leexan waxaanu haddana jaanibka kale oo dadka ka maqan waxay tahay waxaa laga yaabaa qofku inuu hagaajiyo calaaqada asaga iyo rabbigiisa haddana uu dhinacaasna ku sirmo haddana uu ku katsoomo oo ilaahay subxaana wa tacaala xiriirku ula lahaa uu wanaajiyo laakiin calaaqada uu la leeyahay koonkan kale uu markaas uu ku yahay mid ku tunta ha ahaado koonka bini aadan kale xuquuqooda ay ku leeyihin ha ahaado ama ha ahaato xataa ashjaarta geedaha ahaado geedahu guraya bi'adu ku cayaaraya ama xayawaankaaba ka fakanayn inuu xayawaanka ayuu iska dilayaa marka koonkan ilaahay subxaana wa tacaala mutasanaasiq weye waa lagu sakhiray insaanka ilaahay u sakhiray laakiin xaquuqa kugu leley naftigiisa haddaad ilaalin waa sunnat alkowniya haddaad ilaalinin waxay noqonaysaa inay biri ilaahay subxaana wa tacaala uu kula xisaabtamo qofka ilaahay subxaana wa tacaala dadkan cabas uma abuurin afaxasibtum annamaa khalaqnaakum cabasa wa annakum ilayna laa turjacuun saas daraaddeed ayaa waxaa arkaysaa in dadka ay inta badan ay ku dadaalayaan keliya
عباداتك محضقة أه أو إلهي أيق إسكو حري أو أصونك يصلاة يوحى بل سئن فهن سنين مقصدك إذا لفت اللي قال لي هاي محيي لو حاهر أصو شيء إن مقصدك صلاة اللي قال لي هاي وحي تهين حمض إكاربتو مركم إسقابن كرتو إن صلاة مركز أتوك تحمن أدن عك ودا وأد قبيل إن عك تاجيري سن صلاة إن أصفك هركو جرتيد هذا ذوق نقمدة هذا هو ضدك إن قيانا أو أفكا وحو ناكسن وشي غاية إن فعل أهان لكن مركا ريركا أما أد قناع سيدة قار مركا وشي رئيسو إن ضدك إيرا مركا هورا أنا كذا كذا وان بحنا يو قناع سيدة إن يسكي إيرا هان أو ضدك وان كالميان ومانتا تيفي إذا لغسو صورا أيو ضد كالمينا لكن مركا يهوس جوغان وحكا لإسمينا يان وحاسو لن مركا حوايا قفك إنو فهن سدين التدين الحقيقي حقيقة التدين كان إلهي أصول لقي قفك دو فهن سنين هرقل بيت كان أردت أسنو كتا غيرينو قف وين لما ديه كاردين تكبح لكن وحو قبح على تسا سوما دو حل إجل وويل بح لما دو وحو قبح على تسا مركا إلا دو ضد مسلمين لكن دين تود لقفة سادي الويلة صلاة هذا تكو كاب قبيل كل إيرها أوكي أتهاي صلاة هذا تكو تورديقا هسا تصبح يسوها هسا لكن مركا داد أرن لها إلهي أيدي قيامها كاب قبيل كستو أما نين كستو سياسي أما نين كستو إلهي سبحانه وتعالى ما أنت يوم القيامة والهر استاقيا يوم يقوم الناس لرب العالمين هر استاقيا داس مركا ماها مد ليس لا يقول رحلة كفيرنا ماها وما لن حسابوي وإلهي سبحانه وتعالى إلهي قرآن كسو إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم إلى إساس الله ذاتك أنا جاي نوصل لابن دونان أنا جاي حسابين ما لن كاس ليه حسابه مركا وحي ما نيس إنه قفك مسلم كا أولوي ديو فعل كاستو الدنيا وكسو سمي ما لن كاس مركا وحي ما نيس إنه قفك أولي جراه وحو قريج را الدنيا ده معانا يومك إلهي وحو قتل ما لن كاس يوم الطبل السرائر ما أنتو حلقية با كان سياسي مركا أمود وقطبين وحا عجيبة لا بها تنسنا لبا صعودو ورياك كتن باي سومالي أسوي ديني سؤاشا ما لن كاس حلقية سومالي ليبا إلا ذا ننكس باركو فرليا ودي بكان دادا كدن بيوا لو سونيا الدوينك وحلقيها بقى إنا لشي كرين ومركا أفكا وأف معان وكو هدلا يقف كاس أفسو أما قال هوسا كشقي هوس قال كالي حريرا آتو أما الدن قبيل قرا الشيطان كأصور قبيل كالي وحيلايو أو أه إلهي سبحانه وتعالى ما لنكاس مركا ننكس حجي كون غني وردتك أن صلاة تكون جرين أو أن صلاة إلهي أن تكون جرين إلهي آيات حكون غني يسو أقيموا الصلاة ايداس حجك نقا الهي وحلي ايداس امانك اسكو مركات فورس الهي ايداس انيت ما دخل هذا الهي نكا صلاه مي او يجرن صلاه ما او يجرن هذا ساس قرانك مرك الله حجه عليكم ونقنيا او الى مقو حجه اما حجه لك او حجه عليكم مرك الله ايدا قرانك مد مد ددك هور استاغيان او ايالس ويدين حسابتي كمتا وعليه رسولكم كسو غارسيها ايداس ما اخرين جرتها اقيموا صلاه صلاه ما توكجر مرك هلكاس وحا عذابكم متسنايو ninkasta oo salaad ay daas aan fulinin oo aan salaad oogin oo aan shuruudaheed iyo waxa aan oogin xisaabtaas oo taal walciyada billah nasalla salaamatu alaafiya ilaahu xuri kutiba alaykum as-siyam wa imaa sa'idan awamirta ilaahi subhanahu wa ta'ala waxa iimaanayo aayado ay dadka ifilinayeen waxa kamida innamal mu'minuuna ikhwa aaymanis ilaahi aayadu wuxuu ku leeyahay war dadka dhan waa walaalo mu'miniinta dhan waa walaalo adigina waxa taagantahay gobolkii ku degan kaliya walaalahay may قواس قال وحب نسكن جلاء عزنتها آيات داس الكتير مرك صلاة دادي يسون كاعي آيات داس مكاد عين كرتها مرك مايا لسان حاله فعلك ولذلك وحيمان يسو ذاتك أفك وح قرآن كده هايو أما وذات ها هذا أما السياسي ها هذا أما ذاتك وح من أحسن كده هايو هوس مرك اللي سكون ده إنه حلي أنا قال له هوس نسكن كده هايو أما جناسي ها هذا سينفعت إن إلهي حلي آيات وح ما سلاي لما تقولون ما لا تفعلون آيات داس أمانيس أقابنيس وردتك وح وشيء جيسان Soomaali nima nin siyaasi wuxuu ku leeyahay Soomaali nima rabna anaga Soomaali wuxuu ku heshi kartaa cadaalad inaga dhaaf asagane tolkiisa kala si reebaya wiil lafta asaga oo raba inuu xidho raba iska daato Soomaali weyni umada markuu u joogno jaake inuu soo gashto garabaad soo gashto iyo wixiisa inuu soo xirto u dhahaya wakadalika aalimka uu daran wili aalimka dadka Ilaahay laga cabsado dhahayo oo wanaag faraayo ataamuruna maxayd ay Ilaahay subhanahu wa ta'ala ذاتك محاودين إنسان تأمنون الناس بالبر وتنصون أنفسكم وأنتم تطلون الكتاب وأنتم والحال آتيهن إليك قرآن كابتقانان أو قرآن كآخر إنسان ذاتك أو آخر إنسان مركز دعاء محاوله وكو قرطو مقع دين ومو وكوح وأساقنا ويره دين تأوحا إنما المؤمنون إخوة ماها وحاها كوح دي جماعة دي ذاكالية جماعة دي ذاكالية أو كله إخوة قيامها وقبسنا تبليغ كليا ولا لا أخوانك كلو ولا لا سلفية ولا لا لا إنما المؤمنون إخوي نعم marka wuxuu rabaa asaga ninka sheekaysa kaliyo bilaaya maanta sheekh culimada sheekh wadan way qaad waturiya qiyaamaha uu qabsanayo ninka xuquuq uu ku leeyahay
مهما معصي قال حتى ودبي وقالوا حق الى مسلم كقول له عاسني ما ديس مكا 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 فكنس حق الى سبحانه وتعالى كو صار حق المسلم على المسلم والنبي عليه الصلاه والسلام انك مسلم كا وكلمه التوحيد كاستو مثل كان لو بدل ياب نفتم كقاده وحو له ما دعي اساس كو فتوضي اسا قال له اسا امام اي اماره اشي اماره الاسلام كاديس هو غامن هلكيت الله نبي عليه الصلاه والسلام ان مركو ايدها او كهدلايو حديثي هذا قار جزء قار سو فخصتيد اتر انا دبقايو اتر ان باب حرابتي انا دد دبقايو ان غانت انا غوينايو هذا ترى وري يا قوسي يا بيعك قادادي يا بيع كل غلي سمالي هذا دد دحاي انا دينك حكم ويا بيعني لا غلي يا سؤال ويدنا ودينا اسك بنيسنسا دد ادليسا ولذلك ددك سبحان الله ددكو انو شيغا واغنا تي في مدغيسنا يا راديو مدغيسنا طولو كجرا لكن وحا مسؤوليه منكر كننكه وحا لرا ددك انو غارو الا وحو لي النبي عليه الصلاه والسلام منكرك وحوا ان اغارسيسيد ادا قرابديسا ادو كولو دشي دورك سو كجرا وحا لا يام مر انو كسو خريري ابو كيره ولا انو كسو يرا ان اترا ور منكرك كريم مره امنكم منكر فليغير بيده علي هدا هاوي سمركا أردت سياسة ومد ما أردت ولي إلهي سبحانه وتعالى القرآن كحول لي والصلح وخير ورد هشيس ربن كور هنا بحكول لي من كان هشيس مرة قلبي جيسو دال عنا هشيس مكا أن قلبي جيسو حكو جرو وقلبي جيسو شيخ هلا شققت قلبه ونحن نحكم الظواهر والله يتولى السرائر ولذلك دين تين أنا وحسقنا قتبه دين أو شعائره قولك لنا شعائره كدكتين كلي تطبيق هذه كما قال قولك كانوا علمانيين هجوكت أيضاً أو تيفيه إنه كسب بحان أو حتى كلمة شريعة الإسلام قال يسقط لقى مركات الوابك عرونا يعني حقول لي ودن كان وما هد شريعة لقى كره وردينت الإسلام كان شريعة وحاول صالحة لكل زمان ومكان وي كلمة إن الرجل لا يتكلم بكلمة لا يلقي لها البال وحقول سوء الآية ذاتك قلتك وقع يدينت وكرسار الآية يا أخي مسلم كقف وكدع كره لكن الإسلام كبري وي لكن إن لقوش قيسته وما أنت أتي مادي وما أنت أن قال كقابل دي سي كعم وسار دي سي أظن ليس إنه تهب ماشي وقلت بس إنه قول ليس تهب لا قول شطبت وانك إلهي سبحانه وتعالى ودين تسكار سيوي إن تنصروا الله ينصركم قول شطبت وعوام ركا دين تقرقات كلمة دا كوك دين تكو كالمي سي ونك علمك يقان ومادك برتين ودين تكو كالمي وكان كالي إنه كو كالمي وكان إسلام سوق جو دين تكو كالمي سي دين تدالس كو كالمي عدك وخصب كرتمال دين شرع الدين تسامح النبي ذات مكو خصب ما دين دين أنا وحكومة كالي ما دين دين بحماة وتعاون على البر والتقوى يكون دسنتها مرت أذيك لك أذيك كلاجا أنا وحقبك رتارتا ما حد دعي وحلا يا مركب حسوا برنيس وحلوير كحظة كلية صحن الفرقة الناجية من القتال كلية مشكلة وي دين تانو حبها أنت تكاتف إلى ذن كان نك استثقراء يوفرليها ثقراء سوأنا وضبولا ساسا كوعي لك مركب أملي أذيك لنا على صحتها أذيك لنا وحقبك رت مشكلة وي نسأل الله سلامة العافية مركب تدين كاس مخشوش أنا وحنا كهذا لين قلب كهذا هو كلاسي تفصيلا دوانا قناع ستدي إيو لقاطير تي إيو برلمانيين تا تدين كود وكهذا دونا أو ش مخشوش كه لكن تبع كهذا تدين كعام كه ودي كان لبنا سناي قرحة ملك دعوة الغفر حي من متى ما إلهي مقولته هاي إنه أجين قلبي وح كجر إلهي سؤال أنا أسوي دنا وردت كنا وكرو مكرته يستخفون من الناس دتك وكرو مكرته لكن إلهي ما خدوه ما كرتها سؤال شاس ماشاس وقفك صبر سؤال شاس ويديو ورمانت إنك صومالي ما أنت خلاص كوضو وركنا هالشيء كربينو كان أربينو مدة إنه أبد باديو أربى إنه أسجل وحلو أو قبيل كيس وحلو أو جبل كيس وحلو وعلى ذاتك ما وح وشيء كرت إلهي هرتيس محل تجيسة جيريد المالي قصو جرت مالي أجو كل ابن أنثى وإن طال سلامته يوما على آلة الحذباء محمول ساسو جري كعب بن زهير ولا وقاذة مالنا الوقاذة كل نص ذائقة الموت وحصل أكسنته مركت طل كاجا أو قبطي هدي بروكو بتبادينا هالأركو لولا أقول عصي قبل أقول عصي أو صوت عضي وحول أو صوت عصي جد كمرك كله جشيد وهالكي جيران دتك كهوريين أو دتك دهيد أو كاب قبيلة ذا اللي درد أو كاب قبل إيش تقال كأو ما مقعيد الله هين أن قاني أو مسوي ديسي ما أنت سؤال شو ذا هاي ستو ما أنت والله هدي الله حاله لو يفتدي بنفسه نكاس وحلاقيه بس سؤاله لو يدناه تركي سنة ويركالم بتبادينا ده ما هذي عذابكم هذا يوم يفر المرء من أخيه وأمه وأبيه أبانس مرك عقلو عقلي وناي لنا عندنا ودن كاس دين وين بتبادنه ولذلك إنك تنازل وديجيس حقيس تنازل إلهي سبحانه وتعالى العفو عند المقدرة وإحنا سكوب كرملة والعافين عن الناس وذاته وليس عافين مرك نبكاس إلهي مرك وحصل إنك أساس مينه وحاجيبه مسجدك كوجرا واتكنه
صلاة وكجرة كاب قبيل كده هدت كلا كلقو يدك مسق مزاج وكجرة وريتقطع من يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم إلهي صفة المنافق وقت المام نسأل الله سلامة العافية قد كتلفونك هلو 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 من عكلا هلو الله السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته أو خط مو درسها. وأكجرها وهذا ذكرتها. تلفونك يقول هذا. تيفي أخو دارس أخي. أخي تيفي أخو دارس. لنعك الهلو. هاي أسهل. وعليكم السلام. والله شيخ ربنا سألوني. أساكل هذا يا أختي. ويدي. يا ولا. ويدي أساكل هذا لاي. ها شيخ وحن ربينك ويديو هذه تدعو لما يحن كما غلي نبي عيسى مصوى بيش دونو زمن آخر كأو دجال مدري دونو واسو حن ربين عاد شاشا يكتال بيش إن شاء الله أخي مسألة داس مسألة واجران قوال له إحساس لك قول كاسو لك رجع حسنية هاي قولك جمهور علماء دا إيقبان وحيتها إنو صوبحي ونبي عليه ثلاثة نو شيغي وصوبحي ونو حكومي دون إن شاء الله شرع النبي محمد وكو حكومي دون إن شاء الله نعم أيدها إن متوفيك أو حاول أسكو قبصده لكن النصوص تمركز تين لبيني معها نعم وصحيح ذا لنعك الهلو هلو هلو ها منو ما رجعت سينيو وأقول هذا أسأقول هذا هذا سؤال شاذ ويدس يا سؤال شاذ ويدسه هلو ها أقول هذا سؤال شو ويدي أخي سؤال شو حاول وحان قص الله ينوروي واقرت مرت حار وشغنا ويدي مرت سؤال قصاب سنمارت حقه حال سوق لها في مارت وقت رمضان هاي ويد وها ويد كرتها سؤال شو محتاج يا ويدي أهلا وشيخ ها السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته سؤال شو حار وين ويدي شيخ وحكاسه حكاسه الله ينور ويد هاي تيفي كيس كده تلفونك يقل صعو أوكي هاي ايش هو حوا رمضان كمرك ما مغاره ان جوغو ومغاره وقوي قطلا واقفت مغاره حوا مغاره وقوي قطلا ان جوغا marka waxa la ku qilaafay xagga martana wiisu xaar ramadaan ka ku qilaafay aqi qorax masbax la ma dhacda ameesha waxa way samar markii la gaaro qoraxda inta badan ma dhacdo way iska taagan tahay ما دعيسه؟ مدة خطوة على كيرا وحالي المكان هذا هنا ويدهن مركب مكان فوق كسوم هنا ويدهن. ما فطوة ذا سقادن أخي فطوة أقرب بلد يورب يورب دول ذا هني يقولوا يورب تاه لا أفور هذي قرحة إذا عينين هبين كمان يسكو حرينين أقرب دول ولكن مكة هنا كحرتان معها ومكة أني يفقتها. مرك قولك واحد دو أقرب دولة إنها قادتنا راجحة. لنعك الهلو. هلو. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. والله شيخ قربي. أساق الله هلا يا أخي. تلفونك يقل صعو. السلام عليكم. تلفونك إسك جابي مرك تي في إسك جابي تلفونك يقل صعو. شيخ واحد ولا روح نقول الدين يا meel ba ka shaqeeya salaada dhuhur baan waan kooda ayaan bii si ahay meel ba ka shaqeeya ha si fiican kooda ayaan bii si ahay marka salaada dhuhur oo dhan way iga tagtaa marka ma umaleynaysaa time ka salaada dhuhur hada way fuqtaa way dheertaa salaada dhuhur ilaa casr ka soo gala salaada dhuhur way jirtaa oo shan deeda labada ilaa iyo saddexda ilaa iyo 12 ka mid tukan kareen أخي سلاد وقتي كذا لجار لما تكون كرو إلا سلاد سلاد كله جمعنا يصير عصر كله صهور مرنا يو إذا شروطي ظروف جار اللي هذا هاي لكن حتى عصر نعم سمرة لوجرا ظهرك ووقت جيس ودريا وحكفك مولى أنا ظهرك كود وصوت جلا إلا شنت الربع أنا وحوجرا ظهر شنت الربع وتوكرتها معي شنت وح كذا مع عصر صوت جلا يعني سلادنا وح سو وقت إذا ما نسي مركز سلادك الصوكش ما شاء الله أيوة نعم. أي أدم ما شاء نعم لنعك الهلو هلو هلو ها دي مانوزا أساكو الهدل يا دي مانوزا تي في
ها وكم مقلا تي في قسك قاب هاي شيخو عم قويتينا يا صامح اللي يقولي أفر سنة كسوري أمول أها نكي صامح اللي يقولها أفر سنة ما أمول أهد مس هل سنة أمول أهد ماي أبي هل بنا أمول أها لكي هات أفر سنة كسوري كنت أسمو نعم قلن ولا قهر ربا كفارن وبحنيسة هذي هاد منع أبو هاد أبو هاد محاس منك هاد محنو صنطاي ما يا صار ولا لكن وحظ بحين كذي وحظ ما أول ما حتى مسكين أو واحد يصير كرتا ما حدا يا حتى وكان بحين كرتا ده أهل خير هذي جيران العقد ضاد لهن وكان بحين كران لكن ما بقى بحاجة كان كل يتدان سام ما كفارة وحتى ما دام أو صومن بدن يسكسو جارين أفرسون دن أتقلينين إن هذا هل صو هل صن يقول لي هاي تاسع لجربها إن شاء الله تي في قسكو قال دام طنجر عين قزن قلم واحد صنع مسون كرا اسمين قميص يا طلع ما اني يا ستي الوافي انت سنين قميص اجر كذا وهي ليس قلن اني يس هاي ان شاء الله يا ماما نعم نينا كلالو هلو هلو ها آه. السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته الشيخ وحاك ويدي لها سؤال هي ويد ألو ويد تي في قس كده تلفون كهذا هاد ما شيء قو حق ويديل هاي قو وحكة ودلشة ما ده كرتا دلشة وعن إيو حفلة أو دلشة ديجنا إيو ما تي كرتا وحني موجي كرتا نعم إن دلشة أصل كذا قفك وحصوص كرا ما نتو ولا شيء ونبي جا حصوص تي ما لين سنين إنه ولا شيء لكن من عن قال الله يقدرينا إيو شو مع الله شير ردي لاي إيو حفلة دلشة إيو هذي حفلة فسخ تاعنا ان موسي وحل دارن ما بنانو تاس ما بنانو لكن قف ان له نعمه الهي عمر ياس غارسي انه كشكرسو اي صدقه بخيسو اما اي سونتو لب ما له واسو واسمي كرتا لكن ان فسق ياسو كل لذيذ كلي نين دعك هلو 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 السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته شيخ يا ها السلام عليكم كيف حالك وعليكم السلام ورحمة الله وبركاته. شيخ وعنده سؤال يا واحد يخاف ربه ويصلي وكله يسوي زي ما يبغى. هلا. نعم نعم واصل. بعدين هو يحب يسمع الأغنية ويغني مرات كيف يصير بعدين؟ نعم. هذا هو التدين المغشوش الذي كنا نتحدث عنه. لا يجوز طبعا إنسان يعني كما قلت لك لابد أن يأتمر بأوامر الله سبحانه وتعالى ثم إذن يأتمر بنواهي يعني مش يعني وحي لقى الرابع إنه كتغو وغنيذ يهدى وحيابها قلبي وفسهاديو إن كم التهاي وقلبي قاسك اللي قدتك هسا اللي سنائي مركي لقى صوت تقبل مسألة آه ما لا يسكر ما لا يسنا ضر كذا وأذو فر بدنيه إن قفك قلبي جيسو قاسي ونقنا إن ساس درادة وحنا لنا قفك إلهي كعبسو إن صلاة هذا كلنا غمرك هديو صلاة كنا يوحيهد إن صلاة تنهى عن الفحشاء والمنكر هكذا الأصل فنسأل الله سبحانه وتعالى سلامة والعافية لنعكل هلو نعك لا الو السلام عليكم عليكم السلام ورحمه الله وبركاته شيخ السلام عليكم واحد اي شاك ويدي واحد على شيخ ان ميران خش انا وقتي دو كان وسدا ليلة ثلاثه وحق صبح تمرات اركض مخرب تي ايار نغت تبن عشاء لتقدا وانا عشاء كنت فاكر ما حتى يقوف شقت هاي ارين داس ميس لو اي عشاء بارما شغلك بحلان أخي مخربك هذا عشاء سيدوك لو فوقي عساك لفتي يسي يا مخربك عشاء دوا كل فوقيين إيه مزاك صوب بحلان شغل وحلو كبحلان وحلو كبحلان ويد عذاب إما كم ما هو إلا كيس مقول وده شغل ما مبين إنه تتبادر كبحلان حلية تقار تتبادر كبحلان إذا تتبادر يدو مخرب من وصو قال أنت بدنا واحد عذاب إنه مخرب نقل لي إنه قدر دونا نشاكو تكلنا ما أنا دي كوكانو أو إن شاكو هرون تاني سوكي لانو تكلنا
ضروري يعني شغل هذه مساله شقه طبعا هذا الزمن كان لو جرى وقتها يعني ضروره قاراجر هذا وسمان ميو كل هذا ظروف قاراجر لكن وقت هذا كله المرمر واسمي كرتان مرمر ظروف قارن يقبصده واجمعين كرتان عشاء وصهر مري كرتان اما مغرب كديب ودي كرتان تاسوي بنانته هجوكتين كلي اما وقت هذا حاضر كل جرى وعشاء علامديسه لوينا يبا يعني ومغرب كيس تاغنها الا الفجر كسو دواهدو وعلامه مغرب كشفقي ولي اسك تاغن هي حالدا سو كلا وعشاء مغرب اسكو دري كرتان دبل مرخه مخرب وحا تكون مخرب مرنا مركز لكن مركز كلا او ادي اشي سيد واها مرمره شقاده اني و ادغت هي مغرب كدب و ادي كرتان عشاء و كدري كرتان النبي عليه الصلاه والسلام بدون سبب اي جمعيه مغرب بعد الصلوات اوكي نعم. واي خير الله يجزيك شكرا دكتور كدغن كلي ان شاء الله لنا كلا الو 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 ها السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته اهو شيخ شيخ اساكل هذا اساكل هذا الو شيخ صورا والحمد لله عليكم السلام ورحمه الله وبركاته تيفي كيسك قابل تيفي شيخ ويديني يا عباها يودن شيخ عباها يودن تي رخت كورتا لما ودت كرا ما حاتيني محلو ودسة يا عباها ودن تي تيفي كيسك دا تلفون كيقل سعو تعلم ودت كرا شيخ تعلم ها ودسة مساجد ما ودسة عباها مساجد المسلمين انا تعال لهم حتر مساجد ودس مساجد تعالها ودسن معي تعال الصنم انا كرتا وقتي وعليا وادي مركا ديمتيد وعرورتا دنتا بري ان الصنم نقتو ادي دنبغي لو قرو مركا تعال مشكلته هي اساس وي مركا مساجد ودس دارت ابها ان وح وناك وقبتي لنعكل هلو لنعكل هلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته مشكلة ما هذا تيفي ذاتك رئيسنا ما هذا مقرنا يساوت نعم شو عنكو يديني يا سؤالكو سؤال سؤالنا حاجة سكلة هاي سكلة نقفو مركو بحينا يعني قف مرخصين يا ما هو شيء كلا وما ذي كلا وعم يسكر مثل لما العضو يعني ما هي إنه وش أنا كان يستو قف كان سأل عقد قصي ما هي ما هي شرط ما هي إنه وش قف كي وح بحنا يكلي الروي إنه يزكي إنه تهنون يستو لكن قف وح لصينا إن زكي إنه تهلا وش شرط ما لنعكل هلو هلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ وصول أدي أذن كل سلامة بارك الله فيك أخي يا أخو وحنكو دينا مسألة ير أها وحنكو دينا مسألة ير شيخ ويد ويد أخي أيوة ما سنت وحنكو دينا قلت وحن كاسة وحيا تلك جرولك واقرت أي حال عبد العزيز بركو حنكو دينا كبربا أنتون تمكرت واقرت فور مكان دون تعيد دمركو راح دي هنا ديك مد دي صارت كده بقول سنه اي سبب انا رالي كو يكون رالي كوين انا وابلان ان قبسني واغرت تبدا مركي لا دونت مركو انا حارب انا بل شقاص او لا حدو ان معناها دي ان فهمنا لكن وحدين وحرام هاي كم مساله اذكر شيخه معناها ما واغلطين دتك حران ما اخي معايا الخطبه الله وا دونت قبل شرعي مشكله الصوماليده وحده وحا وي وي قبل وي دونتان ولا غرغيا اصل كساس ما ولذلك وحو فرينك وبدن يها دباته وبدن تاسوي لكن شرع الاسلام كو خيبرنيساي ان الخطبه وح الله هاي او اه قبل اي ويلكا ان ان ليسكو اوغادو او دونت قبل او قبل لا سيو اي اجنبي كلهين او ميل خلوه اصل ما غلي كران او قل اسكو مسوخري كران اما ميل مقدي ما اسل غلي كران لكن واسو فريسن كران واشيكيس كران ددك حتى اسكو اركان لبدان قف واسربان هل اسكو اوغاد حتى ما حد اي غبداس وحال ديده ان نينكل حتى او سوشو كان صدو ما دام ويلكاس لو اركاي دو لا سوتو سوق مركي اسمرايان
دتك هذا يربطوا كلا إياه دتك جوه مالي وحكوا له عنان وثي كران مال هذه وحال الدنيا وحقلو شرعي الدنيا ولذلك نبي حديث وقصة أرور لا يخطب أحدكم خطبة أخيه ننك قبل أساس وكر لوجو أجايدي ولوجو دونت الأوجي هاي وأسمع جور كرب ورب إنه دبع عذو إسبرتان أي أرماس كهذا نجورك إنه ننك حتى وشو كان سد ودي بابي ما حد عايز يسيره ننك كهرتك كحر لما أقول لا تعريضا ولا أن صراحة أساس اللي جينا فقه وحتى إنه ننك الأسر سربيا بنك أس كصهر أنا كرب إنه لهم بنانو حد أساس وجور سن ودي بابي نك استوبا على جربا مركا هذا كذا عدينا يا إني بنانته إنه دا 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 وضع هذا شان نعم هلو لنعكل هلو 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 باكاك وقف كاسان فيليا هلو أساين وقف كاسان باكاك قوي لنعكل هلو هلو شيخ ها الو السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. شيخ لندن ما كسو هذا يا صاحب حويان سؤال بنكو يدين لا شيخ وحكو يدين يا شغله تاكسي كتاكسي لها هر يا هبين ما حرام با مسوى حلال العكت اللي ملقى حكي كرا نعم. السلام عليكم فير الشقه عام هان وحلال وان لقى حكي كرا العكت لكن تفاصيل اجرت هر يا هبين مركاتري وحبا كو جرو ماشي مقديالك كو جرو مركا مقديغاس كلي ان لقى سارو بانت لكن اصل اهان قفك وحو ديدكيس كو كيناي وحلال معايا الشقه قبطي قفا ميل جيس وكسو قادي اما مساله ده قمره ما جيسي قمره داد قاده مرك واد كرتون ددك قاده كرتون قمره حرام وي عاي دبي وحا لهدا مركاس او قمره سا كو قاده ان اما نين قعن قمره كو هاستا منين عبسن وعلوشي كو اسكو ميد واي اما علوشه او جورت اما قعنتها كو هاستا قاده اصاله تبعني دها اصولين تمرك كل قاده ارمها سو كله ايدنا دبي مله لكن مساله او اح او مركستا ان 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 عدالة فسقي اللي هذا لا يوم مسألة فسقي اللي هذا حتى هاي مسألة تعاون كإنات كلابي أقادو مالك استنا قاون أركي صهرت أزوفر سنة سو وعد مالها فسقي كذا عايم حايلة مالها سوق العذاب الدوق الدعاء عذابك عليه واتقوا فتنة إلهي القرآن عليه لا تصيبن الذين ظلمونكم قال هذا أقادي سوق قمر ذا عبسن إيو يكون حمانته كجر كلمة عذابك هذا حتى وقابنا عذابك مركا إنه ما لها شبهات كذا يهرب في عنده أما وحي كلو كصهر إن تكسر وش قيسته وضد القاضو بلد كاجوكت إنه أساسا أما تكسي هذا أما بس على وضو هذه تكسي ويدني سكوا بسس وضو بسس كان ضد قمر صارفته وضو أما قعدت كوا هستو مركا كوا بسس كسواش المويدين ما قام بابور در كلمة أي كوف كان عين ما كرن كرو لكن إن جو يساس دقارة طيارة وضو أو طيارة إن قمر إن ولو قات وقرن يساس وحاس ولا مركا أصل كعمل كهوش أقبطي أثر ككرت ما جاروي ودم بجد لكن العقد هذا حلال يقوته إن شاء الله لنعكل هلو هلو مركا لنع تلفون كيس تي في كيس قابي لينك سؤال شربو لنعكله هلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته حول وحنك الله يا سوماليا هذا سؤالتنا كويدي شيخ سما ها وويدي كرتاخي شيخ وحارو أنا كويديو حدي أنا يا صلاة عن كجرو حدي أنت جو سنة الصومالي مكو مكو سنة كلا حدي كلا هاي تاي نوميت واحد سنة كلا سؤال شو كود الصومالي مكو دعي سكرة تلاواتنا تلاواتنا مولود كدي أنا يا واحد سنة كلا مولود نعم ها مولود ها نعم أما مدى كوبات طبعا مسألة علماء واسكو خلاف سيهين لكن قولك راجع وحيتا هاي ان طبعا حتى علماء مركز اسكو خلافسين وحال هذا قفكه ان ان اف عربي دعوين ان اقري كرين نيكا سوكله لضروري ان علماء قاركود انو صح لكن ان اصل كاهان ان وحيتا ان قفكه ان سيدي لو جمعي نحن وحنا جمع بين الدليلين اصولين توحي قوان قواعد لها جمع بين الدليلين اولى من ترك احدهما والعمل بالاخر ان له ان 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 لابد حد دليل الجمعية كهر رئيس ان مد لقى تاجو مد لقى عمل فلا اما وان كان دليل ايه دليل ان عقلي او اجتهادي ايهين حتى نوح اصل
waxa wanaagsan in qofku markuu Soomaali ku duceysanayo Ilaahay inuu sujuud ama uu ku jiro inuu ducada afka kaga dhawaaqin oo niyiita kaga ka akhriya af Soomaali ku akhriya niyiita kaga akhriya maxay Ilaahay subhanahu wa ta'ala wuxuu og yahay yaclama ma tufi sudur uksun yahay ina kor u qaadid waa duca afka kaga dhawaaqid uma baahna Ilaahay subhanahu wa ta'ala markaasna aqrab abdu ma yakuun wuxuu naqnaa inda Allah wa huwa asagu saajida taas daraadeed in si aad tashwish ugu furin waxa wanaagsan inaad niyiid ka akhrisa waa jamc bayna daliilayn kan ku sheegay mas'alada kale oo ah mawlidka dabcan mawlidku waa mas'ala khilaafiye oo aqsoonta aydana dhowr jeer halkan waan kaga hadalnay ficilka la sameynayo xadidaad isgaar waa laakin maxabbata nabiga sallallahu alayhi wasallam sadaqada aad bixisanaysaa nabiga jacaylkiisa u niyiisatid waa u baxsan kartaa insha Allah u baxso sadaqadaas oo kale u baxsan kartaa naam qadka kale halow halow assalamu alaykum وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ ميا ها السلام عليكم شيخ وحن كويدين يا هل سؤال ها قرص هل كسؤال وحي تاشيخ مرأة صومالي جوغي ايا وحي قبتين نمن كان او شبابك ها قرص بريغاس وحي قبتين الشاي تو باتي ودهن يعني وح خلط باي قدعي markay qabteen way dhaariyeen dhaartina waxay ugu dhahan hadii aadan dhaaran waan ku dilayna hadii aad falka sameeynin waa gartay de aniguna waan dhaartay waa gartay maxaa igu waajib shaqo maxaan sameeyaa aniga oo ka baqay inay qudhiga gooyaan ficilkan ma sameeyso ficilka waan dhaartay ha maya waxa aku dhaartay inaad sameeyo waxaad sameeynina ku dhaartay waan sameeyay qalad baa iga dhacay maya horta yumuun qumuus allah waxaad ogtahay ku dhaartay waa dinbaawd ilaahay u toobakeen oo kafaari waxaad wax laga raamo laha macna qofka dhaarta laba kala baxda dhaarta mustaqbalka ay midka oo maadiga ah wax la soo tagay oo aad ogtahay in ay u dhaceen hadii oo qalabta dhan ay ka ahayn oo hubtida aad oo hubta oo dinbiga oo gala aadana ka dhaartay waa dinbaawd maxaa dhacay yumuun qumuus wey ayagana way dinbaabeen laftooda maxaa dhacay inay ku dhaariyaan ma aheyn maxaa yeelay qofka markuu dibiga galo waxaa la yiraahdaa albiyinatu cala almudda'i walyamiinu cala man ankar ayaga laga rabay cadeema inay keenaan hadday ficil ay tahayna ficilin ay tahay oo qofku kugu soo oogay ayaa la marka hore daliil laga rabaa inay yidhaahaan cadeenkeen hadday cadeen kugu haysanin markaas dhaartu waa imaan kartay marka adiga ilaahay u toobakeen maxaa yeelay ilaahay toobadiisu way furan tahay yamiinul qumuus ma banaan sideedaba maxaa yeelay qofku inuu dad iska saarsada dhaartay dhaartay waa horu ka dhaarna mushkil wey marka sheekho hal mar hadii aan kaa dhex galo codkaaga si fiican umaan maqlaynin ilaahay amarkiis waxaan yar ninkii dacwada ii qabay oo igu dhahay oo ku dhahay ninkanba waxa iga xaday wuu i cafiyey تيفيك يصير على تليفونك يجلس على تليفونك يجلس اوكي هاي شيخو يعني وذاتك او دعوته مركي هوري ايغو سوغاي وحو ييري انيغا يا ابهي وحان دونينا قفكان ان دعوته وقبني انان اسكا سامحنا وان عفيني ايدنكو اسكا دايو مركي ايغا وحي دهت انغا هوان بوان دارينينا سداسي هاد ارنكو مشكلته وا قندرده او فقيغا كيني سرتو een sharciiga xuduudda deeta wax xadidda deeta tashiisad xadidda sheegtay xuduudda intan qaaliga ay gaarin wala shafiici kara oo wali kara waa cafina dadka wax laga xado cafi kara laakiin mar hadii qaaliga ay gaarto xafiis ma jiro si aridaas waa laakiin man jacalhum qaadi iyo qaadi ka dhig markii hore waa su'aal iskaaliyad kii safar badan way oo dad nin meel iska auto yiraahay dadka xukuma mushkilu waa baa dadka la gelin baa ka qaadin oo wax la sameeyin waa dhawn wax ku xukumaa taas waa dambigooda iyaga ilaahay inaga la xisaabtami doono laakiin arintan ka hadlayn waxa tahay qaanuunka oo sharciga islaamka marka fiirisid xuduudda mar hadii qaaliga la geeyay dadka wax laga xaday haday yiraah ninkan waa cafina ma laga yeelayo sharciga islaamka saas wey laakiin inta qaaliga la geeynin waa ku cafi karin markaasna qaaliga balse waxa laga yaabaa qaaliga naftiisa ama inuu sii raadi maaha u dhaho kaalise uu cafinaysiin maaha mar laakiin haddii agtiisa ay tahay cinda wasuul xuduudda sideeda baaba xuduud oo dhanba qabla wasuul suldaanka waa cafis markaas ay leedahay marka adiga dhaartaas marka oo ahayd oo ahayd adigu wax ogina ku dhaaratay dimbiya leedahay yuminul qumuus wey ilaahay ugu toobakeen lacala allah subxana wa tacaala ilaahay inuu xaaladaada ogsoon yahay ilaahay ku qaafiyo ilaahay waa qafuur raxiim insha allah wax kafaara lagaama rabo naam
سؤالك تحن فيلا هل كاسو على قدم بين فيلا يا وقت يا جبا جبا حلقات كلا نصي سعندو إن شاء الله وتدين المخشوش دينتان وقشك كبوحة وضدك يكون أقمان إن أسك جارن هدفك أكلينا هنا ونفتي وهرية سبعتها إن أن إلهي وحلا هرتقن وحسافي أو أن برحنين هرتقن لكن قفك إنه مفلس أولتكو سيدو الشيخ النبي عليه الصلاة والسلام أتترون من المفلس من حسنات بان لي يمد وإنت نضتك الظلمية فقد ظلم هذا وشتم هذا كانوا حقي صدع كانوا سمي هدو حكي لسا مركا إنه جنة وماشو جنة كفلنا إنه نارك قالوا إلهنا قبل باديو وحدان قد نفتي شيطانك هذين هدان صحنا توفيق إلهي سبحانك الله وبحمدك أشهد أن لا إله إلا الله وصفرته بله والسلام عليكم ورحمة الله وبركاته مسلمك شخصي ده وإسلامك كدوني إسلامك يؤبه هنا شخصي ده وبه هنا إنه نقض قف قف كمسلم كا محل كدوني يا إنه ويا ونق إنه سو يرا قف مسلم يا أي أن ظلم جا بين زوجات كدا عي وها ظلم قطرة خاصة أن رجع أن واحد أركيسا إنه ظلم آد وفر بدن يكون عن أيقو